Dînî me dînî nesîhet e, Pêxember aleyhî selatu weselam dîn û nesîhe. Werge. Em gî nesîheta li hev bikin. Werge. Dînî me ino însanî mu'min lazim gî ji hev re xêrê bixwaze. Werge. Ji hev re duam bike. Pêxember aleyhî selatu weselam dê men estexfere lilmu'minîne welmu'minat. Mesela te dua kir rehmê Xwedê Teala pir e. Werge. Cem Xwedê Teala pir e. Şunî ji xwe tenê bike ji ummet Muhammed re aleyhî selatu weselam gira bike. Bira rehmê Xwedê Teala ferê bine Pêxember aleyhî selatu weselam wî tiştî fere teg meke. Erê. Ego Allahümme xfir lil mu'minine vel mu'minat ya Rabbi tu guneh giyan afigî insanî goş te hez kir ji pêxemberê te hez kir aleyhî selatu weselam insanî gunehkar ya Rabbi tu winî riya heq Amin. insanî filan te ya Rabbi tu şîfê bidî ji giyan re bike. Erê. لأن النبي لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه إيمان ورقة. كامل نابي حتى بينك تج نفسي خرج خوازي ج غيري خرج Ya volê xwe re jî bixwazî. إسلامت واني أنه تش خرج خوازي وج غيري خرج خوازي ورحمة من أخذ تعالى نقول وما أرسلناك إلا رحمة للعالمين آمين. بيخبر شان الرحمة عالم را أمجي أمة محمدا أمجي الله رحمة عليه الجام بكن خيرش جارة بخازن بخير ولا دريسي Amin. Tamam hoca ama tamam ki hadis. hadis tali xwe çi ye? Mizgîneke me de. پیغمبر علیه الصلاه والسلام دبی اگر گو این وانی گو گویار بت گونی گیان عافک مؤمنی و مؤمنات هر مؤمنك مؤمنك خيرك جيرة یاز میشه چه قاس مؤمن در دنیای ده و قاس خیر کت میزان حسنات Subhanallah, subhanallah. Ha, ولي كيف ما خاش بك؟ ما ركب دعوة بك. پیغمبر علیه الصلاه والسلام صلى الله عليه وسلم. دبینا گله هواlan. Yani subhanallah rahmet Xwedê Teala işquma behra bîtire bîne ku kurmancê me dibên. Yani gerez merî nefsê xwe bîr nake bêgan û hevalê xwe jî bîr nake. Bîne ku Ustad Muhammed ji me re bêlî kiriye û hadîsê Pêxember sallallahu aleyhi ve sellem ji me re got jî انه لا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه بینه ku xêrê merî ji xwe re dixwaze gerez ji hevalê xwe yê Musulman re jî bixwaze. فتدعا كر دعي خدا جيميتي بيجي اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك يا مولانا سميع قريب مجيب للدعوات يعني إيهاني مريجي ذاتا بينتي بحاجة هين بتيري إيصاخ نورجن تا براك خوي مسلمان دي تا يغسر يغلي شاكي دي او دي شنو كنت اللي نفرك بكي دعاك اللي بكي نا جير دعا بك يا رب تبي هداية بكي يا رب تبيني الرياء حقي حمد الشكري خواب بك انه تبني بيني وي شور مرسله وانيا واني جهه فوقت كنت دعاي دكي بري خوي مسلمان را يعني هم اجر صواب خاش ترى تضحي وهم ضح حديث پیغمبر صلى الله عليه وسلم سلتات تطبيق دبايا فخدي تعالى بنقولتي مش خيري محروم نكي خدي تعالى ما جيا ربي وما جيا هدايات بك وجناه ما جيا عاف بك امين وطن بو شيرات ما بو جوارد في حلقه دا خدي خير جيا قبول بك بميدنا خير وخشي والسلام عليكم ورحمة الله وبركاته.